فأنا ناصح لإخواني بالصدع بالحق تبيض وجوههم. السكوت في مسألة الحزبية يضرها، فاصدع بما تؤمر وأعرض عن المشركين. سلامي على دماج ورجالها والشيخ يحيى ودار العلم يا سعد بانيها. هذا البيت قوله عزيز مروي 2 أو 3 مشهور مروي فوق ما 3. أولا أريد أن أذكر لإخواني فائدة، وهي فائدة مهمة جدا جدا، فائدة مهمة جدا. الحديث الغريب والمشهور والمستفيض هذه يسمونها آحاد، يسمونها آحاد، لأن العزيز هو ما رواه 2 عن 2، ما رواه 2 عن 2. والمشهور على الصحيح ما رواه 3 عن 3، ولو زاد يسمى مستفيض، إذا زاد على المشهور عن 3 يسمى مستفيض. ولهذا عدلوا هذا البيت عزيز مروي 2 عن 3 أنه قالوا عزيز مروي 2 يا قالوا عزيز مروي 2 يا بحاثة، عدلوا هذا البيت لهذا القول عزيز مروي 2 يا بحاثة، مشهور مروي عن 3. عدلوا هذا البيت تعديلا، عدلوا من قولهم عزيز مروي 2 عن 3 مشهور مروي فوق ما 3، عدلوا إلى قولهم عزيز مروي 2 يا بحاثة مشهور مروي عن 3. العزيز ما رواه 2 عن 2، المشهور ما رواه 3 عن 3. إذا زاد يسمى مستفيض. على كل هذه الأقسام هذه طبعا يسمونها آحاد يسمونها. والمتواتر الذي جاء عن جمع كبير عن 30 عن 20 مثلا عن نفس العدد عن مثل إلى آخر يسمى متواتر، يسمى متواتر. ولكن المبتدعة أرادوا أن يطعنوا في السنة. هذه نقطة مهمة تنبهوا لها، لأن الآن نسمع هذه الأيام بكثرة عند المعتزلة وعند بعض العقلانيين وبعض المحاربين للسنة. فإذا أرادوا أن يردوا الأحاديث يقولون هذا متواتر، أي أنه لا يقبل، هذا كلام غير صحيح، باطل، هذا باطل، كلام باطل. فإذا المتواتر ما رواه جمع عن جمع، جمع كبير عن جمع كبير، يستحيل في العادة تواطئهم على الكذب ويستندون إلى شيء محسوس. لكن أردت أن أذكر لإخواني فائدة أن هذا التقسيم مبتدع، آحاد متواتر. أول من أحدثه المعتزلة المبتدعة، وقيل أنه عبد الرحمن بن كيسان الأصم، قالوا في ترجمته إنه أصم كاسمه، إنه أصم كاسمه. وترجمته موجودة في لسان الميزان لابن حجر. إذن السنة نقبلها كلها سواء كانت آحاد أو متواترة، لا نرد منها شيء خلافا للمبتدعة المعتزلة. ولهذا ألف الإمام البخاري رحمه الله تعالى في كتاب الجامع الصحيح كتاب الآحاد، موجود في البخاري كتاب الآحاد. أراد أن يرد على الذين يبطلون وينكرون أحد الآحاد. فأردت أن أذكر لكم هذه الفائدة حفظكم الله، لأننا الآن نسمع في هذه الأيام بكثرة الطعن في السنة أن هذا آحاد هذا آحاد هذا آحاد، فردوا كثيرا من الأحاديث. لماذا؟ لأن أغلب الأحاديث الأغلبية آحاد، الأغلبية ما بين غريب ما بين عزيز ما بين مشهور مستفيض، هذه كلها تسمى من قسم الآحاد. الغريب الذي يأتي 1 عن 1، العزيز 2 عن 2، المشهور 3 عن 3، المستفيض ما زاد عن المشهور لا يصل على التواتر. أما المتواتر فهو ما راه جمع عن جمع، يستحيل في العادة تواطؤهم على الكذب. لو جاءنا شخص من الخارج وأخبرنا بأمر حصل في الخارج مثلا، هذا يسمى أحاد. لو جاءوا 20-30 متواتر، هذا يسمى متواتر.
لكن على كل نحن نقبل حديث كان آحاد أو متواتر لا فرق عند أهل السنة في من حيث القبول، إنما أراد المعتزلة الطعن في السنة بهذا التقسيم. فهذه فائدة مهمة للغاية. Kemudian perkataan Nazim azizun marwi isnaini au thalatha diganti di sini ya bahatha. Azizun marwi isnaini ya bahatha. Ta'dilul bait, maksudnya pembenaran, dibenarkan begitu. Masyhuru marwiyun ani thalatha, bukan fawqama thalatha akan tapi an thalatha. Masyhurun marwiyun an thalatha. Ta'dil al-bait, itu pembenaran dari bait yang ada. Kemudian kalau aziz, kemudian sebelumnya ada satu faedah bahwa hadis ima gharib, ima masyhur, ima dia mustafid, ima aziz. Empat ini gharib, aziz, masyhur, mustafid dikatakan oleh sebagian orang yang membedakan antara mutawatir dan ahad disebut hadis ahad. Disebut hadis ahad, yaitu gharib, kemudian aziz, masyhur dan mustafid. Gharib, hadis yaitu seorang rawi meriwayatkan dari satu orang rawi namanya gharib. Kalau aziz yaitu dua orang rawi meriwayatkan dari dua orang rawi. Sedangkan masyhur itu salasah dari salasah. Mustafid jika lebih dari tiga belum sampai derajat tawatur. Mustafid namanya. Kemudian adapun mutawatir berfaedah saja, berfaedah. Adapun mutawatir marwa jama'ah yastakhilu an yatafi ala kadhib wa yastanidu ala makhsusat. Adapun mutawatir riwayat jamaah yang banyak dari jamaah. Kemudian mustahil mereka membuat kesepakatan dusta. Kemudian bersandarkan kepada perkara maksus seperti sami'tu, saya mendengar, begitu. Baik, atau saya melihat, itu namanya disandarkan kepada perkara yang maksus. Ini mutawatir dan ahad. Pembagian mutawatir dan ahad ini bukan pembagian sunnah, bukan. Ini adalah mubtada', pembagian bid'ah, ya. Cuman kita sekedar untuk tahu supaya kalau ada orang bicara ahad dan mutawatir kita paham. Jangan ada orang bicara khawatir mutawatir apa? Kita nggak ngerti malah ikut dia. Ya salah. Saya tahu bahwa taksim pembagian mutawatir dan ahad taksimul mubtada' bid'ah. Pertama kali yang membagi seperti ini adalah Abdurrahman bin Kaisan al-Asam. Abdurrahman bin Kaisan al-Asam wa huwa kasmihi. Betul-betul dia seperti namanya, Asam, tuli. Aslinya betul. Tuli betul ya, seperti namanya, Al-Asam. Abdurrahman bin Kaisan al-Asam sebagaimana diterjemah oleh Al-Hafidz Ibnu Hajar dalam kitab Lisan Al-Mizan. Baik, nah. Min babil faedah demikian. Adapun kita Ahlussunnah, lihat, Ahlussunnah, adapun kita Ahlussunnah adalah tidak membeda-bedakan mana mutawatir, mana ahad, semuanya yang penting terpenuhi syarat-syarat sahih kita terima semua. Mau gharib, mau aziz, mau masyhur, mustafid, mutawatir, khalas. Semuanya kita Ahlussunnah menerima semuanya, tidak dibeda-bedakan. Yang membeda-bedakan adalah mereka Mu'tazilah karena ingin menolak ahadits ahad. Jika ingin menolak ahadits ahad mengatakan ini ahad, sehingga ditolak. Ini ahad, ini ahad. Sehingga kalau ahadits ahad akan ditolak pula kebanyakan dari ilmu Islam. Karena ahadits kebanyakannya ahad. Sedangkan yang mutawatir, hadis mutawatir sedikit, tidak banyak. Oleh karena itu Imam Bukhari dalam Al-Jami' Sahihnya, dalam Sahih Bukhari membuat ahaditsul ahad rad alaihim sebagai bentuk bantahan kepada mereka orang-orang Mu'tazilah. Sehingga di zaman-zaman sekarang banyak ketika orang hadis itu tidak sesuai dengan hawanya, hadis ahad. Nah, hadis ahad jadi begitu, tameng untuk menolak banyak-banyak ahadits. Paham Tom? الله الآن أنتم تكونوا مسلحين سلاح، هذا سلاح إن شاء الله، سلاح عند أمام أهل البدع، أهل الأهواء، العلم سلاح.
فإذا جاءك شخص يناقش ربما يرد بعض الأحاديث تعرف أن هذه قل له هذه فكرة مبتدعة وهذا رأي مبتدع لا يقبل. قضية آحاد متواتر وأنهم يقولون نقبل المتواتر لا نقبل آحاد، يقول لهم هذا. أيضا هناك مسألة يقولون هؤلاء يقولون الآحاد يفيد الظن، يعني ممكن الرسول قال ممكن ما قاله شك، والمتواتر يفيد، وهو نفس الكلام تشكيك في الأحاديث الآحاد تشكيك. هذا الكلام يعني أيضا يعني يرد عليهم أن الحديث الصحيح إذا ثبت بشروطه الصحيحة فهو مقبول ولا يجوز التشكك، أن الآحاد ظنية ما هو متأكد والمتواتر يقينية. هذا كلام أيضا نفس التقسيم لا يصلح. Kemudian orang-orang yang membagi ahadits menjadi mutawatir dan ahad masih ada kelanjutannya. Ya, untuk menolaknya masih ada kelanjutannya. Jadi mereka mengatakan bahwa hadisul ahad tufidu dzan. Hadisul ahad memberikan faedah dzan. Atau mungkin Nabi mengatakan, mungkin tidak. Ya mungkin. Karena dzan. Sedangkan ahadits mutawatir memberikan faedah al-yaqini, al-qat'i, pasti 100%. Ya. Ini karena mutawatir. Tapi kalau ahad dzan, mungkin tidak, mungkin iya. Sehingga mereka memberikan tashkik, memberikan rasa ragu-ragu pada umat. Baik, ini sebagai tambahan mereka ketika ingin menolak ahadits tadi ahad, itu hadis ahad tufidu dzan. Baik, nah, dengan antum paham, antum punya silah, punya senjata sekarang. Bukan senjata apa, senjata ini. Ya. Senjata untuk menghadapi alul bidah. Ya, jika ada alul bidah yang berbicara begitu itu udah enggak kaget, udah kuno. Itu pembahasan taksim mubtada. الفائدة الأخرى وهي أيضا مهمة لتعلموا حفظكم الله أن أغلب أحاديث السنة من هذه التي يسمونها آحاد الأغلب، لأن الحديث الغريب هو ما جاء واحد عن واحد، العزيز اثنين عن اثنين، المشهور ثلاثة عن ثلاثة، فأغلب الحديث آحاد أغلب الحديث. فلهذا لما أرادوا أن يطعنوا في السنة كيف يطعنون؟ ما هو المدخل؟ ما هو الباب؟ قالوا السنة آحاد متواتر، إذا نقبل المتواتر نقبل الآحاد. نفس تقسيم إسماعيل بن علية الجهمي الجلد الذي قسم الدين إلى أصول الفروع. هذا أصل نعمل، هذا فرع اترك، هذا أصل، وهكذا. وأرادوا إلى الطعن في أصول الدين وفي أشياء وفي بعض أمور الدين، بحيث أن هذه أصول هذه فروع، وجعلوا الأصول أركان الإسلام أركان الإيمان، وهناك أصول أخرى يعني ليست مهمة. وأرادوا بهذا أيضا التشكيك وفتح الباب للمعاصي والمنكرات. عبد الرحمن بن كيسان أصلا هو شيخ إبراهيم بن علية، إبراهيم بن إسماعيل بن علية هو تلميذ عبد الرحمن بن كيسان أصلا. فأول من قال بأن الدين فيه أصول وفروع هو إبراهيم بن إسماعيل بن علية الذي قال في ترجمته إنه جهمي هالك، جهمي جلد، جهمي هالك. هذه القضية تدرس في الساحة الآن، في الساحة قال هذا أصل هذا فرع، هذا أصل هذا فرع، أغاني يلا اسمع هذه هذا فرع. فأرادوا من هذا التسهيل المعاصي للناس. إذن مسألة تقسيم الدين إلى أصول الفروع، وفي بعض البلدان إلى قشور ولباب، هو مؤدى واحد يعني، ومع أنه اللباب يقوم على القشور. الآن الموز، هذا الموز لو خلعنا القرش ورميناه وقلنا يكفينا هذا اللب يفسد هذا داخل الموز. فهم قسموا الدين إلى قسم، قالوا الدين أصول فروع، بنحو تقسيم السنة آحاد متواتر. فإذا أعيد الفائدة أن أغلب أحاديث السنة آحاد، فلهذا أرادوا أن يطعنوا في السنة من هذا الباب. نعم، كما أيضا قسموا إلى أصول وفروع الدين. نعم. وهذا إفادة طيبة. الأنبياء بعثوا آحاد. من معك؟ الرسول قال له من معك؟ قال حر وعبد، حر وعبد.
الرسول بدأ بدعوته وحده أدلة كثيرة بالنسبة لقبول الأحد، أدلة كثيرة. قال بين ابن عمر في الصحيح بينما نحن نصلي في الفجر جاء قال أتانا آت فقال أما إن القبلة قد غيرت، فاستداروا للكعبة مباشرة، ما قالوا لا نثبت. هذا رد عليهم. وأدلة كثيرة في مسألة قبول خبر الواحد العدل الثقة، يجوز قبول خبر الواحد العدل الثقة. نعم بارك الله فيكم. Dari mimbar faedah bahwasanya sunnah Rasulullah SAW ahlabuha min ahadits ahad. Kalau kita lihat bahwasanya kebanyakan sunnah itu tentunya hadis ahad, bukan mutawatir. Ahlul bidah ketika ingin ta'an mencela ya, menghabisi sunnah, mereka cari-cari pintu dan celah. Dari sisi mana? Dari sisi mereka membagi bahwa hadis itu ada mutawatir dan ahad. Mutawatir terima, ahad ditolak. Sehingga kalau menolak ahad, kelas menolak banyak sunnah. Oleh karena itu dari taksim ini juga berkembang. Berikutnya adalah taksim din, mengkasim ila usul wal furu'. Bahwa agama ini terbagi menjadi usul, masalah-masalah pokok dan masalah-masalah furu'. Taibnan yang dibagi oleh Ibrahim bin Ismail ibn Ulayyah. Ibrahim bin Ismail bin Ulayyah murid Abdurrahman bin Kaisan al-Asam. Taib. Sehingga Abdurrahman bin Kaisan al-Asam membagi hadis mutawatir dan ahad, muridnya membagi din itu adalah usul dan furu'. Dan ini berkembang sampai zaman sekarang menjadi al-qusyur wal lubab, kulit dan isi. Jadi jangan ribut, ini kan masalah kulit, yang penting isinya. Sehingga kenapa joget dangdutan boleh, dan masalah furu' aja, jangan dipermasalahkan. Nah ini maksudnya mereka. Dan ini tunggangannya markabah ikhwan muslimin. Markabah ikhwan muslimin. Lupa bagus. Mereka mengumpulkan perkara-perkara bid'ah ya, dengan tameng taqwa ad-din, al-qusyur wal lubab, kulit dan isi. Yang penting isinya. Padahal pisang, subhanallah, kalau dibuang kulitnya apa? Isinya busuk. Subhanallah. Jadi itu faedah penting supaya kita tahu bahwa berkembang di dunia Islam orang-orang yang begitu ingin ta'an dalam Islam, mereka membuat seperti itu. Kalau kita tidak tahu bisa terbawa, bisa membenarkan yang demikian. وبعض هؤلاء المبتدعة يحتاج إلى درة عمر. ذكروا عن صبيغ بن عسل أنه كان يشكك الناس، يشكك كل من وجد شخصا شككه حتى التقى بعمر في مجلس، فقال له صبيغ بن عسل أنا عبد الله صبيغ، وعمر قال وأنا عبد الله عمر، وضربه بالعرجون، ضربه حتى طار الدم من رأسه، خرج الدم من رأسه، فقال يا أمير المؤمنين دعني لقد خرج ما في رأسي من الشبهات، خرج. ثم أمر بهجره سنة حتى تأكد أنه تاب، ثم أمر بالكلام معه. Faidah Sabih Ibn Asam di zaman Umar bin Khattab radhiyallahu anhu, dia membawakan ayat mutasyabih. Baik, itu saja sudah dicari oleh Umar bin Khattab radhiyallahu anhu. Cari. Suatu ketika ketemu mananta An Abdullah As-Sabih, An Abdullah Al-Umar, An Abdullah Umar bin Khattab. Ambil itu apa namanya arjun, kurma, ini apanya? Iya, tangkai kurma, kemudian dipukulkan ke kepalanya sampai berdarah, sampai muncrat darahnya ke kepala ini. Kemudian dia bilang sudah cukup, apa yang ada kepalaku sudah hilang kan. Wa madzalika yuhjar sana. Kemudian dihajar selama setahun. Sehingga ketika sudah diketahui taubatnya baru boleh kalamah, boleh berbicara. Dan al-wajib ala al-qudha wal umara an yakhbisu haula أن يعزروهم وأن يأدبوهم تأديبا ويحبسوهم ويجعلهم عبرة لغيرهم. Sehingga wajib bagi al-qudha
pada para hakim, para umara, pemimpin kaum muslimin untuk memenjarakan mereka ini. Orang-orang yang membawa syubhat-syubhat tadi, kusur, lubab, furu', usul dan sebagainya ini, supaya menjadi pelajaran bagi yang lain, ya, supaya jadi pelajaran yang lain. Sebab kalau tidak demikian, bidah semakin menyebar, karena itu adalah kantong-kantongnya bidah tadi. بعضهم إذا جاء الحق يحتال إذا ضعف الحق يتكلم بجرأة فإذا جاء الحق قوة يحتال وأنه كذا وأنه سني وأنه من هذا الباب. Sebab mereka ini ahlul bidah, jika sunnah itu kuat, mereka melakukan hilah, tipu daya. Tapi kalau sunnah itu lemah, maka mereka akan angkat bicara dan menampakkan tanduknya. ذكروا في ابن كثير في البداية والنهاية، ذكر أن الحجاج بن يوسف كان ظالما مبيرا وكان سفاكا للدماء، كان ربما يقتل الشخص على أدنى مخالفة. فخرج ذات يوم وهو ملثم يعني مغطى وجهه، فوجد رجلا فسأله عن حجاج وهو الحجاج، قال له كيف تقول في الحجاج؟ ما رأيك في أميركم الحجاج؟ قال إنه ظالم غشوم، ظالم مبير أهلكه الله، وبدأ يدعو عليه. فكشف الحجاج اللثام فقال له أنا الحجاج. فقال ذلك الرجل وأنا أيها الأمير مجنون هذه البلاد. قال إنه يفقد وعيه في اليوم مرتين. فترك الحجاج، تركه. Baik, nah, ini suatu kisah. Baik, Hajjaj, kamu maklum, Hajjaj bin Yusuf. Dia pegawai Amirul Mukminin, pemerintah di saat itu, tapi orang yang zalim, sangat zalim. Dan safak dima, suka membunuh orang. Bisa jadi dia membunuh orang dengan sedikit permasalahan, sedikit memukhalafah langsung penggal leher. Pada suatu ketika Hajjaj dipakai mutalasim, artinya dipakai mukanya ditutup, pakai topeng gitu ya, tutup. Orang nggak kenal dia. Ada orang tanya pada dia, bagaimana Hajjaj? Hajjaj itu zalim, hosum, dia pembunuh, dia begini. Kemudian Hajjaj membuka wajahnya, saya ini Hajjaj. Maka orang ini mengatakan, saya juga orang gila. Kalau Hajjaj, syahidnya itu kan. Kalau dalam keadaan lemah, hasalah membuat khilah. Allah نقرأ بيتنا هنا. من يقرأ الحائية؟ من يقوم يقرأ الحائية؟ من يرفع يده؟ اليوم الشجعان يظهرون اليوم. طيب من سيقرأ الحائية؟ طيب سأختار واحدا. طيب يا أنت عبد الرحمن اقرأ الحائية. تفضل تعال هنا. عبد الرحمن. بسم الله الرحمن الرحيم. قال الإمام أبو بكر بن أبي داود رحمه الله: تمسك بحبل الله واتبع الهدى ولا تك بدعيا لعلك تفلح، فدن بكتاب الله والسنن التي أتت عن رسول الله تنجو وتربح، وقل غير مخلوق كلام مالكنا لذلك دان الأتقياء وأوصحوا، ولا تك في القرآن في الوقف قائلا كما قال أتبع لجهم وأسجه، ولا تقل القرآن خلقا قرأته، فإن كلام الله
باللفظ يوضح. وقل يتجلى الله بالخلق جهرة كما البدر لا يخفى وربك أوضح. من يقوم؟ تفضل. تعال تتعلم الخطابة. أحسنت. بسم الله الرحمن الرحيم. قال ابن أبي داود رحمه الله تعالى: تمسك بحبل الله واتبع الهدى ولا تك بدعا لعلك تفلح ودين بكتاب الله والسنة أتت عن رسول الله تنجو وتربح ودين بكتاب الله والسنن التي أتت عن رسول الله تنجو وتربح وقل غير مخلوق كلام مالكنا بذلك دان أتقياء وافصحوا ولا تقل في القرآن بالوقف قائلا كما قال أتباع لجهم وأسجحوا ولا تقل القرآن خلقا قرأته فإن كلام الله باللفظ يوضح وقل يتجلى الله للخلق جهرة كما البدر لا يخفى وربك أوضح وليس بمولود وليس بوالد وليس له شبه تعالى المسبح وقد ينكر الجهمي هذا وعندنا بمصداق كل ما حديث مصرح رواه جرير عن مقال محمد فقال مثل ما وقد قال في ذاك تنجح وقد ينكر الجهمي أيضا يمينه وكلتا يديه بالفواضل تنفح وقل ينزل الجبار في كل ليلة بلا كيف جل الواحد المتمدح إلى طبق الدنيا يمن بفضله فتفرج أبواب السماء وتفتح يقول على المستغفر يلقى غافرا ومستمنح خيرا ورزقا فامنحوا. بقي واحد ثالث. نريد واحدا ثالثا. أنت تعال. أنت ما اسمه؟ هذا يشبه اليمنيين هذا. ها صورة مثل اليمنيين. قال الإمام أبي بكر ابن أبي داود رحمه الله تعالى: تمسك بحبل الله واتبع الهدى ولا تك بدعيا على كتفه ودين بكتاب الله والسنن التي آتت عن رسول الله ترجو وتربح وقل غير مخلوق كلام مليكنا بذلك دان الأتقياء وأفصحوا ولا تك في القرآن خلقا قرأته ولا تقو بالقرآن وقفا ولا تقو في القرآن بالوقف قائلا فإن كلامه كما قال أتباع لجهم وأسجحوا ولا تقو في القرآن للقرآن خلقا قرأته فإن كلام الله باللفظ يوضح وقل يتجلى الله للخلق جهرة كما البدر لا يخفى وربك أوضح وليس بوالد وليس بمولود وليس بوالد وليس له شبه تعالى المسبح. اقرأوا جميعا. من حدث فليقرأ.
محمد فإنما قد قال في ذاك تنجح وقد ينكر الجهمي أيضا يمينه وجزء إليه بالفواضل تنفع وقل ينزل الجبار في كل ليلة فقل ينزل الجبار في كل ليلة بلا كيف جل الواحد المتمدح إلى طبق الدنيا يمن بفضله فتخرج أبواب السماء وتفتح يقول ألا مستنكر يلقى غافرا ومستمنع خيرا ورزقا فأمنه. Baik, insyaallah setelah seperempat jam kalam Syekh Yahya Allah Ta'ala, yang mau berwudu mau ke kamar mandi silahkan supaya lebih fresh. Yang mau minum juga silahkan.